আসসালামু আলাইকুম রহমতুল্লাহি ওয়া বারাকাতুহু। সম্মানিত দর্শকবৃন্দ, আলহামদুলিল্লাহ, চলুন কবরকে পাশে রেখে আমরা আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলার কৃতজ্ঞতা আদায় করছি। আল্লাহ তাআলা যেন কবরবাসীদেরকে মাফ করে দেন। পাশাপাশি বর্তমানে যে দুর্যোগ চলতেছে, অর্থাৎ পানির একটা সয়লাব, যেদিকে তাকায় সেদিকেই পানি আর পানি, অতিবৃষ্টি অনাবৃষ্টি এবং বিভিন্ন ঝামেলা মুক্ত সমাজ চাই। আল্লাহ পাক যেন সেটা দান করেন, এই প্রত্যাশা সূরা ইয়াসিন তিলাওয়াত। আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজীম। বিসমিল্লাহির রহমানির রহিম। ইয়াসিন ওয়াল কুরআনিল হাকীম ইন্নাকা লামিনাল মুরসালিন আলা সিরাতিল মুস্তাকিম تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاء المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطينا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم عذاب أليم قالوا طائركم معكم إن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة يدعون الرحمن بذلة مني شفاعة شيئا ولا يقدرون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا سيئة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع الذين محضرون وآية اللهم الأرض الميتة وحيناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وعنب وفجرنا فيها من العيون يأكل من ثمره وما عملت أيديهم فليشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض من أنفسهم ومما لا يعلمون وآية اللهم الليل نسلخ منه النار فإذا هم مظلمون الشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كنوز من الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية اللهم أنا حمل ذرية في الفلك مشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين إذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم انفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا ونطيع من لو يشاء الله وتعالى إن أنتم إلا في ضلال مبين يقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا سورة واحدة تأخذهم ويحسنون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في السور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا لنا من بعض من قدر هذا ما وعد الرحمن صدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع الذين حضروا فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواج في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أحد إليكم يا بني آدم لا تعبدوا الشيطان
إنه لكم عدو مبين أن يعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا فلتكن تعقل هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعين فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخنا على ما كانت فما استطاعوا مضي ولجون ومن نعمره ننكسه في الخلق فلا يعقلون وما علمنا الشعر ما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا وقل للكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا نعما فهم لها مالكون وظللنا لهم فمنها ركوبون ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب ولا يشكون نتخذ من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم يروا الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسيا قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأه مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر نارا فإذا أنتم توقدون وليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى هو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق من شر غاسق إذا وقب من شر النفاثات في العقد من شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللهم رب ارحمهما كما ربياني صغيرا ورب ارحمهما كما ربياني صغيرا ربنا لا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير আল্লাহ রব্বুল আলামিন আল্লাহ তোমার কাছে করি প্রত্যেকটা প্রাণী তো মৃত্যুশীল যে কোনো সময় যে কোনো মুহূর্তে নিয়ে যাবে তুমি আসার সিরিয়াল আছে যাওয়ার কোনো সিরিয়াল নেই কখনো কখনো বাবার কাঁধে সন্তানের লাশ এটা সচক্ষে দেখতে পেরেছি অনেকবার মালিক তোমার কাছে ফরিয়াদ আল্লাহ এমন দৃশ্য দেখার মতন নয় তোমার কাছে ফরিয়াদ রব্বুল আলামিন এরকম মৃত্যু থেকে আমাদের হেফাজত করো আল্লাহ অবশ্যই রব্বুল আলামিন মালিক সময় যখন শেষ হয়ে যাবে তখন তো চলে যেতে হবে তোমার কাছে ফরিয়াদ আল্লাহ যে অবস্থায় হোক না মালিক অন্তত পক্ষে ঈমান নামক দৌলত নিয়ে যেন যেতে পারি সে তৌফিক তুমি দান করো আল্লাহ গোটা কবরবাসীদেরকে তুমি মাফ করে দিও আল্লাহ রব্বুল আলামিন কবরবাসীদের থেকে উপদেশ গ্রহণ করে আমাদের প্রস্তুতি নিয়ে থাকার তৌফিক দান করে দাও রব্বুল আলামিন সমস্ত কবরবাসীদেরকে অবশ্যই মাফ করে দিও আমরা যারা বেঁচে আছেন আমাদের সবাইকে নেখার দান করো আল্লাহ গজব থেকে আমাদেরকে মাফ করো রব্বুল আলামিন যে বৃষ্টি বৃষ্টি কবলে পড়ে আছে আল্লাহ মানুষ পানির কাবলে হাবুডুবু খাচ্ছে আল্লাহ তাদেরকে হেফাজত করো মালিক সাপ বিচ্ছু সব একাকার হয়ে যাচ্ছে মালিক তুমি তাদের দংশন থেকে হেফাজত থাকার তৌফিক দান করে দাও রব্বুল আলামিন গোটা পৃথিবীর মানুষকে তুমি হেদায়েত দান করো আল্লাহ বিদেশ প্রবাসী ভাইরা বোনেরা যারা আছে তাদেরকে শারীরিক মান সুস্থতা রাখো সকল প্রকার পাপাচার থেকে মুক্ত থাকার তৌফিক দান করে দাও রব্বুল আলামিন শেষ ঈমান ও দৌলত নিয়ে যাওয়ার তৌফিক দান করো আমিন ইয়া রাব্বুল আলামিন আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি